زور زور يعني پیش او نشترگریه يعني آزارو یشتی زور مبو يعني زحمتي زورم تشا بس استا الحمد لله استا هاتي ما جيانك خوشتر يعني پیش وی ام زورم آزار تشت بلام عملیاتکم الحمد لله سر کوتبو استا گورم لکست گربو کستچکم زور زور دست خوشی دکم امن سن لی راضی ما یا رب خدا هزار هند لی راضی بی والله عشان يلا براستي لا تسكر ناقات أو تقتلوا متكتير براستي إن شاء الله إن شاء الله بدري شدني إن شاء الله بدري ربي دكتور ربي بتسجلت اخوان ان شاء الله بدي الشدني نمزان يعني بس امن استش قراري نظام يزيد تجهيز نظام